اللهم صل على محمد وآل محمد۔ یا محمود بحق محمد، یا اعلیٰ بحق علی، یا فاطر السماوات بحق فاطمة الزہراء صلوات اللہ سلام۔ یا محسن بحق الحسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ اللهم صل على محمد وآل محمد۔ میرا اللہ، اڄ دی پاک رات دا صدقہ، بانی جشن ناصر عباس کوں نال اپݨے بھراویں دے ٻچیں دے آباد و شاد فرما۔ انہاں دے مال اور رزق اچ برکت عطا فرما۔ مولا، جتنا بھی مومن مومنہ ایں جشن سرکار دے ٹرن، ساریں دے دلی نیک حاجات پورے فرما۔ مولا، ایں خوشی دا صدقہ تمام مومنیں کوں خوشیاں نصیب فرما۔ مولا، جتنا مومن مومنات بیمار ہن، گھریں وچ بیمار ہن یا ہسپتالیں زیر علاج ہن، امام زمانہ دی آمد دا صدقہ انہاں کوں شفائے کلی عطا فرما۔ خصوصاً ثقلین شاہ صاحب دی والدہ کوں جو تکلیف ہے، اظہر حسین زرگر کوں جو تکلیف ہے، مولا انہاں کوں شفائے کلی عطا فرما۔ جو مومن بے اولاد ہن، امام حسین علیہ السلام دی آمد دا صدقہ اور باب الحوائج غازی سرکار دی آمد دا صدقہ، جتنا مومن بے اولاد ہن، انہاں کوں حیاتی آلے ٻچے عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی، انہاں دے ٻچیں دیاں زندگیاں دراز فرما۔ علی ولی اللہ پڑھݨ آلے مومنیں دے مال رزق اچ برکت عطا فرما۔ ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ ساکوں زیارت دے قابل بݨا۔ امام زمانہ دی زیارت نصیب فرما۔ جنہاں مومن مومنات میں سید دے ذمے دعائیں لائن، او دعائیں قبول فرما۔ یا رب، ساݙی دعا کر منظور بحق علی و بتول۔ اللهم صل على محمد وآل محمد۔ دعا دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نہیں، کافی سارا مجمع ہے، اللہ دا ناں بلند آواز نال۔ نعرۂ تکبیر، علی دے خالق دا ناں بلند آواز نال۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت یا رسول، نعرۂ رسالت یا رسول، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، نعرۂ ولایت علی ولی اللہ، نعرۂ ولایت علی ولی اللہ۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ بالکل مختصر ٹائم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الشعبان شہری۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ میں تہاݙے سامݨے پیغمبر اسلام، فخر موجودات، ہک کم 1,24,000 نبییں دے سردار دی حدیث بیان کیتی ہے۔ اللہ دے نبی فرمائے، الشعبان شہری، شعبان میں محمد دا مہینہ ہے۔ ہاں، شعبان میں محمد دا مہینہ ہے۔ بابا، اللہ نے مہینے دی ترتیب رکھی۔ اللہ دے نبی فرمائے، رجب میݙے بھرا علی دا مہینہ ہے، شعبان میں محمد دا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے۔ پہلے رجب، ول شعبان، ول ماہ رمضان۔ ایں خاطر اللہ فرمائے، ڈائریکٹ میں تک نیوے پہنچ سڳدے، پہلے علی دے دروازے تے آؤ۔ پہلے علی دے دروازے تے آؤسو، ول مصطفیٰ دے میݙے دروازے تے آؤسو۔ پہلے علی نال محبت، شاہ صاحب رباعی کولوں شروع کیتے، میں وی رباعی، زندگی بیکار ہے حب علی بغیر۔ زندگی بیکار ہے حب علی بغیر، جیسے چمن ویران ہو پھول و کلی بغیر۔ اعمال سب بھی قبول ہوں تیرے حساب میں، اعمال سب بھی قبول ہوں تیرے حساب میں، بخشش کبھی نہ ہوگی حق ولی بغیر۔ حیدری۔ بس بابا، ایں مہینے دے وچ، اے مہینہ بڑی خوشی دا مہینہ، بڑی عظمت والا مہینہ۔ بس میݙے بعد ذاکر صاحبان نے سارے قصیدے پڑھنے۔ ہک فرمان سݨو چا، صادق امام فرمیندن، جیڑھا ایں مہینے ترائے روزے چا رکھے، ترائے روزے، یعنی 13 کل ہن، جمعرات، جمعہ، ہفتہ، اے ترائے روزے چا رکھے، تاں ایں مہینے دے وچ شعبان اچ او روزے دا میں ثواب ہے رکھیسوں، ہک روزہ ثواب 70 سال دا ملسی۔ 70 سال دے روزیں دا ثواب۔ اور صادق امام فرمیندن، جئیں بندے شعبان دے وچ اے ترائے روزے رکھن، 13، 14، 15، ہک تاں اوندے اتے جنت واجب ہے، ݙوجھا اللہ دا نبی جیڑھا آپ نہیں الیندا جے تک وحی نہ آوے۔ سرکار محمد مصطفیٰ فرمیندن، جئیں شعبان آلے مہینے دے وچ ترائے روزے رکھن، میں مصطفیٰ اوکوں ہتھ پکڑ کے جنت وچ گھن ویساں۔ ہے نا؟ اے ٻہوں وݙا ثواب ہے روزے رکھݨ دا۔ 13، 14، 15، جیڑھا ول 27، 28، 29 شعبان اچ جئیں ترائے روزے رکھن تے ول ماہ رمضان دا چن ݙس ڳئے، ماہ رمضان دے روزے سارے رکھ چھوڑن سی۔ صادق امام فرمیندن، اوکوں 2 مہینے دے روزے دا ثواب، شعبان پورے مہینے دا ثواب، رمضان دا سارے دا ثواب ملسی۔ روزہ رکھݨا، اے رات جیڑھی اندی پئی ہے، 15 شعبان دی رات، اے ٹھاکے پھٹاکے دی رات نہیں، عبادت دی رات ہے۔ ساری رات آدمی جئیں عبادت کیتی ہے چا، جاڳ کے گزارس۔ اور جیڑھا صادق امام فرمیندن، مومن چاہندے میں 1,24,000 نبی دے نال او مصافحہ کراں، ہوں ݙیہاڑ زیارت امام حسین پڑھے۔ جئیں زیارت امام حسین پڑھ گھدی، اوں سمجھے 1,24,000 نبی نال مصافحہ کیتے می۔ تے کل شب دی، بس آخری لفظ پیا آہداں، شب جمعہ آندا پئے وے۔ شعبان آلے مہینے شب جمعہ وچ ݙو رکعت نماز، الحمد دے بعد 11 دفعہ قل شریف پڑھو۔ پہلی رکعت تے وی، ݙوجھی رکعت تے وی، الحمد دے بعد 11 دفعہ قل۔ جیلے نماز پڑھ ٻہو، تسبیح جناب سیݨ زہرا پڑھو۔ ول 100 دفعہ درود شریف پڑھ کے دعا منگو، جو تہاݙی نیک حاجت ہوسی، او پوری تھی ویسی۔ ٹھیک نا؟ اے اعمال، اے مولوی صاحب وی کرویسن، ول عریضے لکھدو امام زمانہ دو، کیونکہ جشن ہے امام زمانہ دے ناں دا۔ اے شب رات آلی رات جیڑھی اندی پئی 15 شعبان دی رات، اے صبح صادق نماز کول پہلے، صبح دی نماز توں پہلے عریضے لکھو، امام زمانہ دے نائب حسین بن روح، اوندا ناں گھن کے ونڄ کے سٹیسو دریا وچ، نہر وچ، جتھاں سٹیسو، جو حاجتاں لکھسو سال دے آوݨ توں پہلے تہاݙا حاجتاں پورا تھیسن۔ اور میں آہدا پیاں، اڄ جیڑھے آئے ٻیٹھو نا جشن وچ، دل وچ کوئی آرزو رکھ ٻہو، نیک آرزو، ٻیا کجھ نہ، ایہا آرزو رکھ ٻہو، مولا، ایندے سال کولوں پہلے ساکوں زواری نصیب فرما۔ ہاں، اے ٻہوں وݙا ثواب ہے، انہیں دے آئے ٻیٹھو جے حاجتاں پورا کرݨ آلے۔ بآواز بلند صلوات چا پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ شاہ صاحب غازی عباس دے ایندے دے۔ انہیں ݙسے، میں ݙسے نا کہ غازی سرکار جناب منیر خان اے ناں کہیں رکھیے۔ ساݙا ٻچہ ایں دنیا تے اندے، اساں بعد اچ ناں رکھیندے، مولا نیاز قبول فرماوے۔ بس آخر لفظ بنا، ناں اساں بعد اچ رکھیندوں جلے ایں دنیا تے آوے۔ غازی عباس علمدار، سقائے سکینہ، باب الحوائج، قمر بنی ہاشم، سرکار دے ٻہوں وݙے القاب ہن۔ اے ناں اڄݨ ایں دنیا دے کیا، اڄݨ یعنی نکاح وی نہ تھیا ہا سیݨ ام البنین دا۔ پہلے ناں رکھے، عام ہستی ناں نہیں رکھیا، جناب بتول ناں رکھے۔ اوں سیݨ ناں رکھے، جئیں اپݨے پتریں دے جوڑے جنت چوں منگوائن، عباس دا جوڑے ہتھ نال سیتے۔ اپݨے پتریں دے جوڑے جنت چوں منگوائن۔ سیݨ دے غازی عباس دا اپݨے ہتھ نال سی کے ڳئی ہے تے ݙسے سی مولا علی کوں، آقا میݙے بعد شادی کرائے، میݙے ہم نام ہے، کلابیہ خاندان دی، بہادر خاندان دی ہے۔ اللہ سب توں پہلے پتر ݙیسی، جیندا نام میں زہرا رکھی ویندی ہاں۔ مولا علی پچھے، زہرا ناں کیا رکھی؟ سیݨ آکھے، علی، جیڑھا ناں رکھے میں تیکوں ݙسیندی ہاں۔ مولا فرمائے، ݙسا۔ سئیں آہدے عین تیں علی توں گھدم۔ توجہ بس، نہ سݨو تاں منبر ݙیواں۔ سئیں آہدے عین تیں علی توں گھدم، بے میں بتول ݙتی ہے۔ عین تیں علی توں گھدم، بے میں بتول ݙتی ہے۔ الف اپݨے بابے احمد مختیار توں گھدم۔ عین تیں علی توں، بے میں بتول ݙتی ہے۔ الف اپݨے بابے احمد مختیار توں۔ سین حسنین توں گھن کے ناں عباس رکھیم۔ عباس عام ہستی دا ناں نی، عباس پنج تن دا مجموعہ ای عباس۔ نعرۂ حیدری۔ بلا تاخیر ہݨ تہاݙے سامݨے ذاکر آل محمد برادر محترم جناب گل محمد غلفاز صاحب عوض منبر ہن۔ انہاں توں بعد اساݙے معزز مہمان عزت مآب محترم المقام قاری القصائد جناب قدیر رضا غوری صاحب عوض منبر ہوسن۔ انہاں توں بعد ذاکر آل محمد عزت مآب جناب وحید عباس جگ صاحب عوض منبر ہوسن۔